الجلال العظيم والمن القديم ذا الوجه ولي الكلمات التامات والدعوات لا سنو تشكي شعبك والدعوات المستجابات عافئا اسم الجن عافئا اسم الجن وأعين الإنس شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم زيد الله أخوكم څنګه شو څنګه شو سپک شو وجود دی دماغ دې سپک شو کولو شو وجود دې کولو شو معده دې کولو شوه جراحت ختم شو بل دې ځای کې او بل ديزي كده بل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض وهو الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم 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 ولا يؤوده حفظهما وهو العلي العظيم ولا يؤوده أولئك السلم ده خلاص هذا دفين والقصيدة بالكسر صح هذا كيف تقولوا قل صبوا الموايا بلزة السلم قدر يقل موايا تيس خاطا سقطة بالجاكي نولي لبقبل ناسي شالي واي شاكي نولي واي شاكي نولي واي شابي واي شاب شاكي نولي ديس واي سنگا شاكي نولي صح شاكي نولي شاكا دبا مسلط نولي واي شاب زنانات كيس مسلط نولي بسولي زنانات مسلط نولي زنانات سنولي زنانات سنولي واي زنانات سنولي شاب شاب زنانات سنولي زنانات سنولي سنولي زنانات واي ها شاب دا وجود کې تاسو څونه وخت شو د وجود کې ها څو کاله او تاسو ته څه تکلیف کوي څه تکلیف کوي نه مانځه ته نه دی او بل او بل څه تکلیف تیز زنانه ته نه پرې ولې څه مسله نه تاسو ته ویلي څه دي تاسو ته دې څه ویلي نه تاسو خو بل ځل ما ازاد کړي وو که نه تاسو کړي ولې وو من الجنة والناس بسم الله الرحمن الرحيم شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم فأتبعه شهاب ثاقب
فأتبعه شهاب ثاقب فأتبعه شهاب ثاقب فأتبعه شهاب ثاقب فأتبعه شهاب ثاقب فأتبعه شهاب ثاقب فأتبعه شهاب ثاقب فأتبعه شهاب ثاقب